أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنى كېيىننىڭ ئۆزىدىن باشلاپ كېتىپ، ئىنشائاللا. النصوص التي توهم عدم العصمة دەيدۇ. بۇ پەيغەمبەرلەرنىڭ مەسۇم ئەمەس دېگەنلىكىنى، مەسۇم ئەمەسلىكىنى، مەسۇم دېگەن بىز ئېتىقادتا شۇ ئىمان تۇتتۇق. ئادەمنى مەسۇمنى ۋەھمىگە تاشلاپ قويغان نەسلەر دەيدۇ. قانداق دېگەندە، مەسىلەن، وردت في الشرع نصوص توهم وقوع بعض الأنبياء في الذنب والمعصية، وهذه النصوص لا تتنافى مع وجوب عصمة الأنبياء والمرسلين، فإن كانت خبر آحاد وجب ردها لمعارضتها النصوص الصريحة في ثبوت عصمة الأنبياء والمرسلين، وإن كانت متواترة قرآنا أو سنة فإنها تؤول بأن تحمل على غير ظاهرها، فنصرفها على أنها من باب حسنات الأبرار سيئات المقربين، فالمقربون أعلى درجة من الأبرار، فقد يفعل الأبرار أمرا هو حسنة في حقهم، لو فعله المقربون لكان في حقهم سيئة، وذلك لعلو مقامهم، والمؤاخذة إنما هي بقدر القرب والمكانة، فما يباح لعامة الناس قد يمنع منه خواصهم، فقد يكون الفعل مباحا في حق غيرهم ويعد في حقهم ذنبا يلامون عليه، وما ذلك إلا لعلو المنزلة والمكانة، فكذلك الحال في الأنبياء والمرسلين، ولا يجوز النطق بالنصوص الموهمة في حق الأنبياء في غير موردها إلا في مقام البيان والتعليم. خوش. ئەمدى ئادەمىل مەسۇم، پەيغەمبەر مەسۇم دېدۇق بىز. شۇ ئېتىقاد، شۇ ئىمان، شۇ نېمىدە، چۈشەنچىدە بىز. ۋەلئىيازۇبىللا، بۇنىڭكى ئادەمىل مەسۇمنى ۋەھىمگە تاشلاپ قويغان نەسلەر دەيدۇ. قانداق دېسە، كەپتۇ، كەلدى شەرئىيدە بىر قانچە نەسلەركى بۇ پەيغەمبەرلەرنىڭ بەزىسىنىڭ گۇناھ ۋە مەسىيەتكە چۈشۈپ قالغانلىقىدەك ۋەسۋەسە قىلىپ قالىدىغان، مۇنداق بىر پىچىرلىتىپ قويىدىغان، ئويغا تاشلاپ قويىدىغان مۇنداق بىر نەسلەر كېلىپ قالدى دەيدۇ. بۇ نەسلەرنىڭ ئۆزىچۇ پەيغەمبەرلەرنىڭكى مەسۇم ئىكەنلىكىنىڭكى ۋاجىپلىقىگە ھېچقانداق زىت كېلىپ قالمايدۇ دەيدۇ. پەيغەمبەرلەر ھەقىقەتەن مەسۇم. بۇ نەرسە پەيغەمبەرلەرنىڭ مەسۇملۇقىغىچۇ ھەرگىز قارشىلىشىپ، جېدەللىشىپ قالماي زىت كەلمەيدۇ. ئەگەر بۇ نەس خەبەر ئاھاد بولغان بولسا، ھەممەيلەن بىلىمىز خەبەر ئاھاد دېگەن. ئۇ خەبەر ئاھادنى ئۆزىنى رەت قىلىۋېتىش ۋاجىپ. ئۇنى ئالمايمىز دېمەكچىدە. ئۇنىڭ ئۈچۈن، چۈنكى پەيغەمبەرلەرنىڭكى مەسۇم ئىكەنلىكى ھەققىدە سابىت بولغان سەرىھ، ئوپئوچۇق نەسكە قارشى چىققانلىقى ئۈچۈن خەبەر ئاھاد بولغان بولسا ئۇنى تۇتمايمىز. ئەگەر مۇتەۋاتىر بولغان بولسا، مۇتەۋاتىر دېگەن مەسىلەن، جامائەت، جامائەتتىن، جامائەت، جامائەتتىن رىۋايەت قىلغان بىر ھەدىسلەر. ھەرگىز ئۇنىڭ كىزبىغا، ئۇنىڭكى بىر ئويدۇرما، ۋەلئىيازۇبىللا، ئويدۇرما ئىكەنلىكىچۇ ئەسلا مۇمكىن بولمايدىغان. چۈنكى توپ بىر جامائەتنىڭ ئارىسىدا يالغان سىغمايدۇ يا. جامائەت، جامائەتتىن مۇنداق رىۋايەت قىلىنغان، ئۇنىڭغا ئەسلا بۇ يالغانغا ئىتتىپاق قىلىش مۇمكىن ئەمەس بولغان نەرسىدە بۇ مۇتەۋاتىر ئىكەن. ئەگەر ئۇ نەس مۇتەۋاتىر بولسا، يا قۇرئان بوپتۇ، ياكى سۈننەت بوپتۇ، سۈننەت بولغان مۇتەۋاتىر بوپتۇ. ئۇ ۋاقىتتا ئۇ قانداق قىلىنىدۇ؟ ئۇنى تەۋىل بېرىلىدۇ. شۇنىڭغا تەۋىل بېرىلىدۇكى، ھەملە قىلىنىدۇ بۇ. بۇ نەسنى ئۇنىڭ زاھىرىنىڭ قارشىسىغا، ئەمما زاھىر كۆرۈنۈشى مۇنداق پەيغەمبەرنىڭكى مەسۇم ئىكەنلىكىگە، بىر خىل ۋەھىم تاشلاپ قويغان بولسىمۇ، ۋەھىم تاشلاپ قويغان بولغان بىلەن، تاشلاپ قويغان بولسا، بۇنى قانداق قىلىمىز دېسە، بۇنى مۇنداق قايتۇرىمىز ئۇنى. شۇنى قايتۇرىمىزكى، بۇ بولسا، بۇ پەيغەمبەرنىڭ گۇناھى دېگەنلىكنىڭ ئۆزى قانداق گۇناھ، مەسىلەن، دېگەندە، بۇ پەيغەمبەرلەرنىڭ ئۇ گۇناھى بولسىمۇ، بۇ ھەسەناتىل ئەبرار، ۋە سەييئاتىل مۇقەررەبىن بابىدىن دەپ بۇنداق تەئەۋىل بېرىمىز دەيدۇ. ئۇ باشقا گۇناھ ئەمەس. مەسىلەن، ھەسەناتىل ئەبرار دېگەن ياخشى، تەقۋا، سالىھ كىشى. مەسىلەن، بۇلارنىڭ، مەسىلەن، ياخشىلىقى، قىلغان تائەت، ئىبادىتى سەييئاتىل مۇقەررەبىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئەڭ يېقىن بولغان پەيغەمبەرلەر، مەسىلەن، مۇشۇنىڭكى گۇناھىغا تەڭ دەيدۇ. ياخشىلارنىڭكى، ياخشى سالىھلارنىڭ ياخشى گۈزەل قىلمىشى ئەڭ مۇقەررەب بولغان بۇ پەيغەمبەر، بۇ كىشىلەرنىڭكى، بۇ زاتلارنىڭ ئەڭ نېمىسىگە، گۇناھىغا، مۇشۇنىڭغا باراۋەر. گۇناھ بولسىمۇ شۇ دەيدۇ بۇ مۇقەررەبىنلەر. پەيغەمبەرلەرنىڭ باشقا گۇناھى يوق. قاراڭ، بۇ مۇقەررەبىنلارنىڭكى سەييئاتى، ياخشىلارنىڭكى ھەسەناتى دەيدۇ. قانداق دېسە، مەسىلەن، بىر ئەبرار، ياخشى ئىنسانلار. ھازىر كۈنىمىزگە، ھازىرقى مۇئمىن ياخشى ئىنسانلار دەيلى، مۇسۇلمانلار. چۈشۈك تۇرۇپتۇ. بىر كىمنىڭ غەيۋەت شىكايىتىنى قىلماپتۇ، چۈشۈك تۇرۇپتۇ. يا ئاللا ھەققىدە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى قۇدرەت، ئىلاھىي سەلتەنەت ھەققىدە بىر تەپەككۇر ئوبۇمۇ قىلماپتۇ ئىشقىلىپ. دائىم ئولتۇرۇپ جىم ئاغزى جىغىپتۇ. ياخشىلىق گەپنىمۇ دېيەلمەپتۇ. ۋە يامان غەيۋەت شىكايەت ئوبۇنىمۇ تىلىنى كونتروللۇق قىلىپ ساقلاپ بىر نەرسە دېمەپتۇ. بۇ ياخشى ئىنسانلار، بۇ ياخشىلىق، ھەسەنات بۇ ئەمدى. بۇ ياخشى ئىنسانلارنىڭ ئىشى شۇ ئەمدى. بۇنىڭ ئۆزى نېمە دېسە، بۇ مۇقەررەب ئىنسانلارغا نىسبەتەن يامان ئىش بۇ دەيدۇ. چۈنكى ئاشۇ سائەتتە، پەيغەمبەرلەرمۇ، مەسىلەن، ئاشۇ ئەبرارلار، مەسىلەن، شۇ تۇغانغا ئوخشاش يامانغىمۇ ئارىلاشماي، يامان بىر كىمنىڭ گېپىنى قىلماي، شۇ تۇغانلىقنىڭ ئۆزى، ئاشۇنىڭ ئۆزىمۇ ھەسەناتمۇ ياق. بۇ پەيغەمبەرلەر، بۇ مۇقەررەب، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئەڭ يېقىن بولغان بۇ زاتلار ئۈچۈنچۇ، بۇ گۇناھ ھېسابلىنىدۇ، سەييئات بۇ دەيدۇ. چۈنكى ئاش سائەتتە، ئاش مىنۇت، ئاش سېكۇنتتا ئاللادىن غاپىل تۇرۇپ قالغانلىقىنى بۇلار ئۆزىگە نىسبەتەن گۇناھ، سەييئە دەپ ھېسابلايدىغان گەپتە. ئەمما ئەبرارلارغا ئۈچۈن دېسە، ئەبرارلارغا نىسبەتەن ھەسەنات بۇ ئىش. مەسىلەن، بۇ يامان بىر كىمنىڭ گېپىنى قىلماي، شۇ تۇغانلىقنىڭ ئۆزى بۇ گۈزەل ئىش. ئەمما مۇقەررەبلەرگە نىسبەتەن بۇ گۇناھ. بولسىمۇ ئەمدى بۇ پەيغەمبەرلەرنىڭكى بۇ گۇناھ، مەسىيەت دېگىنى مۇشۇنىڭغا تەئەۋىل بېرىلىدۇ. ئۇنىڭ باشقا گۇناھى بولمايدۇ، ۋەلئىيازۇبىللا. دېمەك، مۇقەررەبۇن دېگەن بۇ ئەبرارلاردىن دەرىجە جەھەتتىچۇ ئەڭ يۈكسەك، ئەڭ ئۈستۈندۇر دەيدۇ. مەسىلەن، بەزى بىر ئەبرارلار، كۈنىمىزدىكى ياخشى مۇسۇلمانلاردەك مۇسۇلمانلار بىر ئىشنى قىلىدۇ. بۇ ئىش ئۇلارنىڭ ھەققىدە ھەسەنە، ئۇ قىلىش مەشرۇ، مۇباھ، يا قىلسا بولىدىغان ئىش. ئەگەر شۇ ئىشنىڭ ئۆزى ئاللاغا مۇقەررەب بولغان، ئاللاغا ئەڭ يېقىن سانالغان پەيغەمبەرلەر بۇلا قىلىپ قالسا، ئۇلار بۇ قىلىدۇ. چۈنكى ئاشۇ ئىش ھېلى دېگەندەك، ئەسلى قىلىشقا تېگىشلىك ئىشتى پەيغەمبەرلەر ئۇنى قىلىپ، ئاشۇ نېمە بىلەن، يا قىلىشقا تېگىشلىك، يا دېيىشكە تېگىشلىكتى. دېمەك، شۇ تۇغانلىقنىڭ ئۆزى باشقىلارغا ئوخشاش ئەبرارلارغا نىسبەتەن بۇلارنىڭ ھەققىدە بۇ گۇناھ ھېسابلىنىپ قېلىپ قالىدۇ. ئۇلارنىڭ گۇناھى بولسا، مۇشۇ گۇناھ، باشقا گۇناھ يوق دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ ئەبرارلارغا بۇ گۇناھ ئەمەس، بۇ ئىشلارنى قىلىش. بۇ مۇقەررەبلەرگە نىسبەتەن سەييە بولۇپ قالدى دېسە، ئۇلارنىڭ ماقامىنىڭ نەقەدەر ئۈستۈن بولغانلىقى ئۈچۈن دەيدۇ. ئۇلار ھەم ئاش سائەتتە، يەنى ئاللا تائالانىڭ، مەسىلەن، زىكرىدىن توختاپ قالغانلىقى ئۈچۈن، قۇدرەت ئىلاھىنى تەپەككۇر قىلماي شۇ تۇرۇپ قالغانلىقى ئۈچۈن، بىر نەچچە دەقىقە، ئاش بىر ۋاقىتلاردا ئاللانىڭچۇ زىكرىدىن غاپىل قېلىپ قالغانلىقنىڭ ئۆزىنى، غاپىل قېلىپ قالغانلىقنىڭ ئۆزىنى ئۆزىگە نىسبەتەن سەييە دەپ ھېسابلايدىغان گەپتە. بۇلار نەقەدەر ماقامى بەك ئۈستۈن بولغاچقا، ئۇلارنىڭكى، نېمىسىمۇچۇ، ئۇلارغا بولىدىغان جازا، ئۇلارغا قوللىنىدىغان قوللانمىمۇ شۇ قەدەر ناھايىتى كەسكىن، شۇ قەدەرچۇ چىڭ دەيدۇ. دېمەك، بۇ والمؤاخذة إنما هي بقدر القرب والمكانة. ھەم بۇلار بىلەن ئېلىپ بارىدىغان ھېسابات چوقۇم بۇ ئاشۇلارنىڭكى بۇ ئاللاغا بولغان يېقىنلىق ئۆلچىمى بىلەن، يېقىنلىق مىقدارى بىلەن بولىدۇ. ئۇلارنىڭكى ماكان مۇرتەپى، ئۇلارنىڭ ئالىي ماقامىغا، ئاللانىڭ ھۇزۇرىدىكىچۇ ماكاننىڭ مىقدارى بىلەن بولىدۇ. شۇڭا بۇلارنىڭكى، ئۇ ئەبرارلارنىڭكى ياخشى قىلمىشلىرى بۇلارنىڭ قارشىسىچۇ سەييە بولۇپ قالىدۇ دەيدۇ. فما يباح لعامة الناس قد يمنع منه خواصهم. ئىنسانلارنىڭ كۆپچىلىكىگە، جۇمھۇرلارغا، جۇمھۇر مۇسۇلمانلارغىچۇ دۇرۇس قىلىنغان نەرسە، ئۇ ئىنسانلارنىڭ خاس ئىنسان كىشىلەرنى، ئىنسانلارنىڭ ئىچىدىن بولغان ئىنسانلار، پەيغەمبەرلەرگە ئوخشاش. بۇلارنىڭكى بەزى چەكلىنىپ قالىدۇ-دە، ئۇ نەرسىدىن ئۇ ئىنسانلارنىڭ خاۋاسلىرىنى چەكلىنىپ قالىدۇ. ئۇلار قىلىپ قاپقان سىز بۇ قىلسا بولمايدۇ دەيدۇ. بەزى، مەسىلەن، بەزى قىلىق مۇباھ بولىدۇ. ئۇلارنىڭ غەيرىنىڭ ھەققىدە، ئۇ پەيغەمبەرلەرنىڭ غەيرىكى نورمال ئىنسانلار، نورمال مۇسۇلمانلار بولىدۇ. سانىلىدۇ ئۇ ئىشنىڭ ئۇ پەيغەمبەرلەر ھەققىدە گۇناھ سانىلىپ قېلىپ قالىدىكەن، يلامون عليه، ئۇنىڭغا قارىتا ئەيىبلىنىدۇ، مالامەت قىلىنىدۇ. ئاشۇ ئەيىبلىنىشى، گۇناھ دەپ سانىلىشى باشقا جەھەتتىن ئەمەس، پەقەتلا ئۇنىڭ ماكان مەرتىۋىسى، مەنزىلى ئۈستۈن بولغانلىقى ئۈچۈنلا دەيدۇ. ۋە شۇڭا ئوخشاش ھال پەيغەمبەر، ئەنبىيا ۋەل مۇرسەلىندىمۇ شۇنداق دەيدۇ. دۇرۇس بولمايدۇ ئەمدى. بۇ پەيغەمبەرلەر ھەققىدە ۋەھىمگە تاشلاپ قويغان نۇسۇس بىلەن سۆزلەش، كەلۋارايە سۆزلەپ تۇرۇش، سۆزلەش بولمايدۇ. ئاشۇ نۇسۇسنىڭ ئورنىنىڭ غەيرىچۇ بۇنى سۆزلەپ بارغان يەردە ئۇنى تەشۋىق قىلىش بولمايدۇ. لېكىنلا بىر-بىرىنى ئوچۇقلاش ۋە تەلىم-تەربىيە ئۆگىتىش ما سورۇندا بولسا بولىدۇ. ئاممىۋى سورۇندا بۇنى تەشۋىق قىلىپ سۆزلەشكە بولمايدۇ دەيدۇ. ما ورد في حق آدم عليه السلام. ئادەم ئەلەيھىسسالام ھەققىدە كەلگەن نەرسە دەيدۇ. نهى الله آدم عليه السلام عن الأكل من الشجرة فوسوس له الشيطان وأغراه فوقع في المعصية واعترف بالذنب. فقال، قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ئاللا ئەززە ۋە جەللە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ دەرەخكە يېقىنلىشىشتىن، بۇ دەرەخنى يېيىشتىن چەكلىدى دەيدۇ. ئۇنىڭغا شەيتان پىچىرلاپ ۋەسۋەسە قىلدى. شەيتان قىزىقتۇردى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئاتىمىز بۇ مەسىيەتكە گىرىپتار بولۇپ قالدى. گۇناھىنى ئېتىراپ قىلدى ئاخىرى. دېدىم دەپ بۇ ئادەم بىلەن ھاۋا ئانىمىز، ھەي خۇدايىم، قال ربنا، بىز ئۆز-ئۆزىمىزگە زالىملاردىن بوپتۇق. ئۆز-ئۆزىمىز زۇلۇم قىلىپ قويۇپتۇق. بىزگە مەغپىرەت قىلغىن. بىزگە رەھىم قىلغىن. ئەگەر سەن بىزگە مەغپىرەت قىلمىساڭ، بىزگە رەھىم قىلمىساڭ، بىز بەك-بەك دۇنيا ئاخىرەتتە زىيان تارتقۇچىلارنىڭ قاتارىدىن بولۇپ قالىمىز، دەپ دېدى. وسمى الله فعل آدم معصية وغواية في قوله تعالى: وعصى آدم ربه فغوى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم ئەلەيھىسسالامنىڭ بۇ قىلمىش ھەرىكىتىنىچۇ مەسىيەت دەپ ئاتىدى. باشقا مەسىيەت يوق ئەنە. ۋە غىۋايە دەپ ئاتىدى دەيدۇ. ئۇ مەسىيەت دېگەندەك. قانداقكى ئۆزىنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىگە قارشى چىقتى ئادەم ئۆزىنىڭ پەرۋەردىگارىغا. بۇ مەسىيەت بولسا مۇشۇنىڭدىن ئىبارەت بولغان مەسىيەت، بۇنىڭدىن جىق نېمە يوق دەيدۇ. والجواب أن الوقوع في الخطأ من آدم عليه السلام لم يكن عن قصد، وإنما هو نسيان بدليل قوله تعالى: ولقد عهدنا إلى آدم من قبل فنسي ولم نجد له عزما. بۇنىڭغا بولغان جاۋاب قانداق دېسە، ھەقىقەتەن بۇ ئادەم ئەلەيھىسسالامدىن بۇ خاتالىققا چۈشۈپ قېلىشنىڭ ئۆزى بۇ مەقسەتلىك، ھەقىقەتەن نىيەتلىك بولمىغان. چوقۇم بۇ بىر ئۇنتۇلۇش بىلەن، بىلمەسلىكتىن بولۇپ قالغان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى تۆۋەنكى سۆزىنىڭ دەلىلى. ئەلبەتتە چوقۇم ۋەدە قىلدۇق بىز ئادەم ئەلەيھىسسالامغا، مۇندىن بۇرۇن ئەھدە قىلغانتۇق. لېكىن بۇ ئادەمچۇ بۇ ئەھدىنى ئۇنتۇپ قالدى. دېمەك، ئۇنتۇپ قالغان بۇ ئىشلارنى. ھەرگىز قەستەن مۇنداق قىلمىدى، خاتا قىلىپ قالدى. ئۇنداق بولغان ئۈچۈن بىز ئۇ ئادەمدىنچۇ بۇنىڭغا ولم نجد له عزما. ئادەم ئۈچۈن بىز بۇ قىلغان بۇ خاتالىققا قارىتا بىر ھەقىقىي بىر ئىرادە، بىر مەقسەتنى تاپالمىدۇق. مەقسەتلىك قىلغانلىقى ھەققىدە بىر نەرسە ئۇچراتمىدۇق، دەيدۇ. والتكليف إنما هو في حدود الطاقة. قال تعالى: لا يكلف الله نفسا إلا ما آتاها. سيجعل الله بعد عسر يسرا. تەكلىپ دېگەن ئۇ ئىنسانىيەتنىڭكى، مۇكەللەپنىڭچۇ تاقەت، ئېنېرگىيە دائىرىسىنىڭ ئىچىدە بولىدۇ. كۈچى يەتكەن نەرسىنىڭ ئىچىدە بولىدۇ. كۈچى يەتمىگەن نەرسىگە تەكلىپ بېرىلمەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قانداق ئايەت كەرىم دېگەندەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھېچبىر جان ئىگىسىنىچۇ پەقەتلا ئۇنىچۇ ھېس قىلالايدىغان، ھېسسىيالايدىغان، ماڭسا ماڭالايدىغان، ئۇنى ئەپ كېلەلەيدىغان، قىلالايدىغان نەرسىگە، ئاشۇنىڭ قۇدرەت دائىرىسىنىڭ ئىچىدىكى نەرسىگە مۇشۇ تەكلىپ بېرىدۇ دەيدۇ. ئاللا تائالا ھەر قانداق بىر خاپىلىقتىن كېيىن، بىر قىيىنلىقتىن كېيىن ئاسانلىقنى، پۇرسەتنى قىلىپ بېرىدۇ دەيدۇ. ولذلك رفع الله الإثم عن الناس لأنه ليس في حدود طاقته. مۇشۇ جەھەتتىن كۆتۈرۈۋەتتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئۇنتۇپ قالغۇچى ئۈچۈن گۇناھنىچۇ ئەپۇ قىلىپ، بوپتۇ قىلىۋەتتى. چۈنكى بۇ، ئۇ ئۇنتۇپ قېلىش دېگەن ئىنساننىڭ تاقەت دائىرىسىنىڭ ئىچىدىكى نەرسە ئەمەس بۇ. ئۇ ئۆزىدىن بولمايدۇ بۇ ئۇنتۇپ قېلىش. ئۇ ئىگىسى تەرىپىدىن بولىدىغان بىر نېمە، ئەھۋال بۇ. ھەرگىز ئۆزىدىن بولمايدۇ. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت، إلى آخر الآية. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر جان ئىگىسىنىچۇ پەقەتلا ئۆزىنىڭكى قۇدرەت دائىرىسىنىڭ ئىچىدىكى، ئۆزىنىڭ تاقىتىگە يارىشا تەكلىپ بېرىدۇ دەيدۇ. ئۇ نەپسىگىچۇ قىلغان نەرسە، لها ما كسبت وعليها ما اكتسبت. ئۇ نەپسى ئەگەر ياخشى ئىشنى قىلغان بولسا، ئۆزىنىڭ پايدىسىغا قارىتا قىلغان بولىدۇ. وعليها ما اكتسبت. ئۇ نەپسىچۇ يامان ئىشلارنى، ئوسال، مۇنداق ئىشلارنى قىلىپ قالغان بولسا، ئۇ ئۆزىنىڭ زىيىنىغا قىلغان بولىدۇ. دەپ، ربنا لا تؤاخذنا، ئەي خۇدايىم، بىزنى، ئەگەر بىز ئۇنتۇپ قالساق يا خاتا قىلىپ قالساق، بىزنى ھەرگىز تۇتۇۋەتمىگىن، بىزنى جازالىمىغىن. ئەي خۇدايىم، بىزگە بىر ئېغىرلىقلارنى يۈكلىمىگىن، قانداقكى بىزدىن بۇرۇنقىلارغا بىر ئېغىر يۈكلىگەندەك، كۈچىمىز يەتمەيدىغان بىر ئىشلارغا تەكلىپ بېرىپ، بىزگە ئېغىر كېلىدىغان بىر ئىشنى يۈكلىمىگىن دەيدۇ. ئەي خۇدايىم، بىزگە يۈكلىمىگىن، بىز ئۇنىڭ كۈچىمىز يوق نەرسە يۈكلىمىگىن. بىزنى ئەپۇ قىلىۋەتكىن، بىزنى مەغپىرەت قىلغىن، بىزگە رەھىم قىلغىن. سەن بىزنىڭ ئىگىمىز، خوجىمىز، مەۋلايىمىز. بىزگەچۇ كاپىر قەۋملەرنىڭ ئۈستىدە بىزگە ياردەم قىلغىن دېگەن. وإنما سمي ما فعله آدم معصية. چوقۇم ئاتالدى ئادەم ئەلەيھىسسالام قىلغان نەرسىنى مەسىيەت دەپ. نېمە ئۈچۈن دېسە، ئادەمنىڭكى دەرىجىسىنىڭ جەھىتىدىن ۋە ئۇ ئادەمنىڭچۇ ئۆز پەرۋەردىگارى، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بولغان يېقىنلىق دەرىجىسىنىڭ جەھىتىدىن مەسىيەت دەپ ئاتالدى. بولمىسا بىر نورمال ئەھۋال دېمەكچى بۇ. ولو كان هذا الأمر مع غيره لم تكن فيه مؤاخذة. ئەگەر بولغان بولسا مۇشۇ ئىش، مۇشۇ دەرەختىن مۇشۇنى يېيىشتىن ئىبارەت، مۇشۇ دەرەخنى يېيىشنىڭ ئۆزى ئادەمنىڭ غەيرى بىلەن بولۇپ قالغان بولسا، ياكى دەرەخنىڭ غەيرى بىلەن بولۇپ قالغان بولسا، مۇشۇ ئىش، ئاي، ئادەم ئەلەيھىسسالامنىڭ، ئاي، ئادەمدىن باشقا نورمال ئىنسانلار بولۇپ قالغان بولسا، بەلكىم ئۇ ئىش ئۇ غەيرىدە، ئۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭ غەيرىدە، ئۇ بىر قانۇنىي جاۋابكارلىق تارتىش، جازاغا تارتىش بولمىغان بولاتتى. ئۇنىڭغا ئەيىبلەنمىگەن بولاتتى. ولا عتاب، ئۇنى كايىش بولمىغان بولاتتى. دەيدۇ. لېكىن بۇ ئادەم ئەلەيھىسسالامدىن بولغاچقا، بۇ مۇنداق مەسىيەت دەپ ئاتىلىپ قېلىپ قالدى، دەيدۇ. چۈنكى يۇقىرى دېگەندەك، نېمە، يۇقىرى دېيىلدى يا، مەسىلەن، نېمە، حسنات الأبرار، سيئات المقربين دېگەن بابتىن، بۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭ بۇ ئىشى مەسىيەت ھېسابلىنىپ قالدى. بولمىسا بۇ مەسىيەت ئەمەس بۇ دەيدۇ. أهل السنة ولأهل السنة رد آخر، وهو أن هذا الحادث وقع قبل النبوة وليس مما يشين، فلا تجب العصمة منه. ئەھلى سۈننە ۋە جامائەت ئۈچۈنچۇ يەنە بىر رەددىيە بار دەيدۇ. ئادەم ئەلەيھىسسالامنىڭ مۇنداق بولۇشى ئۈچۈن، بۇنىڭغا مەسىيەت دېيىش ئۈچۈن، بۇنىڭغا فعصى آدم دېيىشتە يەنە بىر رەددىيە باركى، ئۇ بولسىمۇ چوقۇم بۇ ھادىسە، بۇ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەرلىك بولۇشتىن بۇرۇن مۇشۇنداق بولغان دەيدۇ. بۇ ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھېلىقى ئادەم ئەلەيھىسسالامنىڭ شەنىگە، پەيغەمبەرلىكىگىچۇ ھەرگىز بۇ بىر خىل نېمىگە ئەكەلمەيدۇ، سەتلەشتۈرۈپ قىلىپ قويمايدۇ. بۇلارنىڭ شەنى شەۋكىتىگىچۇ داغ يەتكۈزمەيدۇ. پەيغەمبەرلىكچۇ ئۇنىڭغا توسقۇنلۇق قىلمايدۇ دەيدۇ. فلا تجب العصمة منه. ئۇنداق بولغاندىن كېيىن ئەگەر نۇبۇۋۋەتتىن بۇرۇن بولۇپ قېلىپ قالسا، ئىسمەت ۋاجىپ ئەمەس دەيدۇ. خوش، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە كۇپايە توختايمىز ۋە مۇشۇنىڭ كۇپايىلىنىمىز كېيىنكى دەرسىمىز ئالدىمىزدا بولىدۇ، ئىنشائاللا. ياق، ئەتە بولىدۇ. ئاللا خالىسا تەبىئىي تەقدىردە. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.